وتركيا صارت قبلة، وحتى من نريد نسحر صرنا بنسحر عالطابلة. كل العرب هزوا المسي لكن فرحوا للكراد. احنا الغزة ما اهتمينا تالي بنهتم لبغداد. سنة الله ما نطبقها لكن نحكي بيها دوم، مثل الصايم ما يصلي لما يجي وقت الصوم. شفت طفل شعره ابيض قلت اسال ولا عيب، تالي لما سالت امه بتقول لي هذا شيء. انا القلب عندي شيعي لكن الدقة سنية، والشريان يصرخ عيسى والاورده صابئيه. ما يحتاج نخسر اخو لجل تفاهه وسياسة، كنا نكون ضد الطائفة والطائفة عراقية. انا من شيعتك حالي وسنة عمر ما منتهية، وانا تابع ليسوع وانا من صبتك يحيى. لكم فكوا عنا يا اخي ودي اصرخ باعلى صوت، انا اليوم اكون عراقي وانا ضدها الطائفية. شعب دوما يندب حظه يكفر بالله من يضوج، شلون الدنيا تمشي عدله اذا كنا صرنا عود. مثل هيفا والسجاده علاقتنا ويا الضمير، وعدنا اطفال ما يناموا الا بالغام التفجير. قل لك جيشك انتصرنا هذا همك لا محال، انت همك برشلونة لما تغلب الريال. كل الشعب ضاجوا لما حضروا موقع اجتماعي، لكن ولا واحد زعل من صار النكاح جماعي. احنا الغيرة بيها عازة وعلى الحرام مصحصحين، قولوا احنا من المريخ ولا تقولوا مسلمين. لانها ما لاقت علينا نص شعبنا هالزمن، في نص الاخر منا فايخ والداخ الصورة السيلفي. شربونا طائفية صرنا نزحف لليجون، العبادة ولا غيره صعبة بينا يفكرون. والسياسة راسه بارد يرمي فلوس على النسوان، احنا منا بعازة رئيس احنا بعازة سوبرمان. انا القلب عندي شيعي لكن الدقة سنية، والشريان يصرخ عيسى والاورده صابئيه. ما يحتاج بنخسر اخو لجل تفاهه وسياسة، كنا نكون ضد الطائفة والطائفة عراقية. انا من شيعتك حالي وسنة عمر ما منتهية، وانا تابع ليسوع وانا من صبتك يحيى. لكم فكوا عنا يا اخي ودي اصرخ باعلى صوت، انا اليوم اكون عراقي وانا ضدها الطائفية. ودكم دولة اسلامية لكن انا ديني صبي، هم ناوي بتهجرني ولا ناوي تنهج قلبي؟ اللي حولك كلها غلط وانت تفكيرك صحيح، عاد تفجر اهل البيت وتاخذ فدية من المسيح. اما جهاد النكاح خلى عدلك وانت تختار، وانت كبدي لك بالموصل ولا للجبل سنجار. اللي معك كلهم بشر واللي حولك بس عبيد، صح ما سلم منكم مسلم لا مسيح ولا يزيد. شعب ما يصلي لله شعب يعبدون الجنس، اللي يفجر باسم الدين يهمه شيت ولا يونس. جاهل ولا كافر كلمة وبعدة انفاق، كلمتين بنفس المعنى مثل الخوخ والدراق. اذا ذاك ويا صوب وهذا ضد هذاك الصوب، يعني انسوا ان نتوحد بس اقولكم طبكم طوب. انت صرت لهم فريسة واللي حولك بالطباع، لجل تنحل هذه الازمة نطالب بداية الشجاع. اربط.